میں سوسائٹی ناکام بوگے ثواب شنک میں کرا ہر مسئلہ سرا وتی جوڑ کتگی جواب سوال نہیں ماں انچیں عجیب و غریب محلوکیاں کے ماوتی گپے تو کا زادیا گا تیار نیا بلے دیگرے لوگے دور کنگا تیار دیگرے بے عزت کنگا تیار دیگرے کلاگ بند گا تیار دیگرے استیں یک گپیا چی دومی جاگہ دومی گپا چی سیمی جاگہ رسین گا تیار بلے گپ مدام اخلاق تو کا بھی جا گپ مدام سنجی شرین یو شرین گپی گپ اس نے اخلاق تو کا بھی جا سنجیدگی بھی جا اڑھ دے عزتوں بھی دے کو مردمانا مردمانی پشتا چیا مردم را دے پلانی اردو شاہمات بھی جا مردمانی پشتا پرچا مردم را دے کہ پلانی ار زاب دے مردمانی پشتا پرچا مردم بندے کہ پلانی ار استین بے عزت بھی ای سماج تو کا نندو کے مردمانگو منی دس بندی تہنا یکے جوست علمی ہے اگا تو جوست کنک زانے اگا تو جوست کنک سکے تو جوابوں زانے تو جوابوں سکے علماؤں سکے وہ علم ہما چیزیں کیا طرح سکاری نہیں کہ راستی چیئے حقیقت چیئے او تو چون اتارا انسان یکی چیزیں سرا اتفاق بوت نکنا اگر اتفاق بوتے نا پیغمبر چا آسمان آت کگا تھا انگا مذہب تو کا اجدہ فرقہ نہ بوتگا اگا اتفاق بوتے نا دنیائے سوشلزم و کمیونزم و انارکیزم و کیپیٹلزم وجودہ نیت کگا تھا تو اما کارا شر سرپد بے اما کارا بکن دنیا تو کا ترا زادیو کھوں پیدا بھی دنیا تو کا ترا بدگشو کھوں پیدا بھی دنیا تو کا انچی مردموں پیدا بھی کہ یک زمانہ یا گشی غالبہ سیسدو چیزی غزل لکھتا بلے لاجواب لکھتا بلے کہ غالب زندگا شرابی یا بیکاری انسان یا بکواسی انسان یا او سرپد بے کہ اما کارا تو شر کا نگائے اما یہ ربے کان او باقی شر و گندگے فیصلہ آو کی جنریشن کا کہ غالبیں کہ مومنیں کہ عطا شادیں کہ ان کہیں اسی فیصلہ دیگرانی سرال دے دیما جون